ساعت 8:45 دقیقه سنه 12 ایون سال 1997 رفعت حاجیف شهروند فخر شهر خوجند از عالم چشم پوشید. اقرب ساعت بعد این لحظه از گشتن باز ماند. بعد مرگ راهبر کردان و پدر خانواده فرزندان حجره را به خانه موزه تبدیل دادند. امروز از درگذشته مرد نکنم 25 سال پر شد. رفعت حاجیف کاتب یکم کمیته حزب ولایت للنابود به حساب می‌رفت. رفعت حاجیف 15 اکتبر سال 1925 در شهر بوستانی خوجند تولد شده است. بعد ختم مکتب میانه رقم 15 شهر خود را اختیاراً به صف ارمیای شوروی نامنویس کرد. پس از خدمت اولین بار فعالیت مهنتیش را به حیث ناظر کادرهای کمبینات کنسرو برای شهر خوجند آغاز نموده است. فرزندانش امروز از آن شدند که چنین پدر دارند و با داشتن پدر چون رفعت حاجیف فخر میکنند. در عرفیت میگویند که والدین را گوریچوب کردن این برای فرزند هم قرض است و هم فرض. ما نیز همین قرض خود را یکی از قرضهای خود را در نزد پدر اجرا کردیم و همه معرکه هایی که وابسته به دفن پدرم بود همش را اجرا کردیم. رفعت حاجیف در وظیفه‌های بلند راهبری کننده کار کرده به خاکساری و راستکاری صاحب آبرو و اعتبار بلند گردید. او مدت 17 سال در وظیفه کاتب یکم کمیته حزب ولایت للنابود کار کرده است. بینای امروزه حکومت شهر و ولایت بینای دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفورов که در ساحل راست دریای سیر جای گیرند دوره راهبری رفعت حاجیف بنیاد شدند. بیناهای معماری و معیشی استقامتی و خدمت رسانی در مجموع آبادکاری‌های ساحل راست شهر خوجند با تشبث و راهبری رفعت حاجیف عمل شده است. میرزا اعظم مقصودوف مؤلف کتاب ابرمرد سیاست از زبان شاهدان واقع نقل میکند که سابق رئیس کمیته شهر خوجند رفعت حاجیف محلهای آن وقت نوبنیاد ساحل راست دریای سیر را شخصا خودش قدمچه نموده تقسیم کرده است. وقتی که با سابق رئیس کمیته شهر خوجند امیرجان فضلیمت رسول واخورده بودم گفته بودن که انا همون ساحل دایره که راست دایره که امروز میبینید اونجا دانشکده و دیگر محله های استقامتی ساخته شده است. شما گمان نکنید که هم تو ساخته شده. این هر یک قدم آن رو من و راهبر ولایت رفعت حاجیف قدمچین کرده بودیم. در نقشه بود که مثلا قسمتی کهنه شهر رو در ساحل چپ میگذاشتن کاردار نمیشن و میبایست که شهری نو یعنی خوجند نو میبایست در ساحل راست دریا بنیاد شد. ولی طوری که من در بالا گفتم به این از بین‌روی دولت امر قدرت شوروی خبردار شد و ولی با وجود امروز ما میبینیم که در ساحل دریای سیر سال از سال آباد میشد. مؤلف کتاب ابرمرد سیاست از زبان هالدان‌ها کتابش را تهیه کرده است. در آن گفته میشود که رفعت حاجیف دوام فعالیت راهبری خود پس از کار با لباس‌های عادی خاکسارانه در کوچه‌های شهر گشت و گذار می‌کرد و مردم ملاقات نموده از کمبودی‌های جای داشته آگاه می‌شد. رفعت حاجیف بعد روز کاری در خانه‌اش نیز فعالیت خود را ادامه می‌داد. یک اتاق کاری خود را داشت که تا پاس شب و حتی روزهای استراحت نیز آنجا نشسته کار می‌کرد. مؤلف کتاب از واقعه سال 1977 یادآور شده بیان داشت که سابق کاتب یکم کمیته مرکزی حزب جبار رسولوف فوراً اعضای بیوروی کمیته مرکزی را دعوت می‌کند و به هر یک آنها عریضه‌ای از جانب رفعت حاجیف کاتب یکم کمیته پرتیوی ولایت للنابود یا رئیس ولایت ارسال شده را می‌دهد تا بخوانند. مسئله بهداشت خانه‌شون مراجعه میکنن و در همین می‌نویسن که میگن با احتمال میگن که من سری کلمه باید که خانه دار کنم خودم لیکن خانه ندارم. بعد جبار رسول میگم که به همین اعضای بیوروی کمیته مرکزی میگم که همین عریضه هم مراتب خانه‌تون همتون همشون میخونن. الکم میگم بین میگن چقدر کمونیست است. 7 سال میگن راهبری ولایت شد لیکن برای زندگی خودش خانه نداره. لیکن با فکرم دیگر حاجتی شرح بیان نیست که این مرد گفتم که این مرد توانست تمامی حسی خودش مثلا برای خدمت کردن به خلق و وطن بخشد. کتاب ابرمرد سیاست روزنامه‌نگار میرزا اعظم مقصودوف از حکایه و قصه های واقعی شاهدان زنده جمع آورده شده است. کتاب ابرمرد سیاست سال 2015 بخشیده به 90 سالگی رفعت حاجیف تالیف و نشر گردیده است. چند خصلت های نیک راهبری به خودشان پیشه کرده بودند. البته یکمی که همیشه نیکنوسی
дар пешаи кори одам буд. ҳеҷ гоҳ андешаи масалан сарват ҷамъ кардан ё ин ки пулу мол ҷамъ кардан дар сар надошт. дуюм ҳамеша кӯшиш мекард ки ҳатто фарзандони худашро масалан ба вазифаҳои дигар таъин намекарданд ва ҳамеша кӯшиш мекарданд ки хусрӯ бошанд ва ҳамеша мегуфтанд ки масалан ҳатто ба фарзандони худашон талқин мекарданд ки тарзе бояд зиндагӣ кард ки пагоҳ муҷиби маломати мардум нагардад. наимҷон фарзанди Рифат Ҳоҷиев мегӯяд ки падараш шахси серкор ва ҷонфидо буд. бо пайдо шудани вақти холӣ ба таълими фарзандон машғул мешуд. ин буд ки фарзандони хубро тарбия намуда ба вой расонид. онҳо дар вазифаҳои гуногун фаъолият намуда имрӯз аксар дар нафақаанд. писари хурдаи Рифат Ҳоҷиев дар суҳбат иброз дошт ки имрӯз ба хотири пост нигоҳ доштани номи падар хонае ки пештар дар он Рифат Ҳоҷиев зиндагӣ менамуд ба хона музей табдил додааст. донистан ва омӯхтани зиндагии ин гуна шахсони фидои давлату миллат барои наслҳои оянда намунаи ибрат аст. аксарияти роҳбарони шаҳри ноҳияҳо аксарияташон ҳамашон гӯимам хато намешад аксарияти вазирон сарвазирон роҳбарони аввали ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳамин хонава омадагӣ падарам кути суҳбат кардагӣ ва боиси ифтихор аст ки соли 1995 дар ҳамин хона асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон низ ҳамин ҷо ташриф оварда бо падарам бисёр суҳбати тӯлонӣ доштанд. хона музеи шаҳрванди фахрии шаҳри Хуҷанд Рифат Ҳоҷиев пур аз китобу дастовардҳо ва ёддоштҳои эшо мебошад. гарчанде аз марги ин марди накунун 25 сол сипар шуда бошад ҳам ному пайкори неки ин марди ҳақиқӣ дар дидаву дили мардум ҷой гирифтааст. гузориши Саид Мухтор Сайданвар, Насимҷон Раҳимов барои барномаи иттилоотии Хабар.